صرف په یو فضیلت باندې مختصر گفتگو کوم هغه دا چې دغه مبارک کتاب کې الله یو اعجاز ښیي چې دا اعجاز د آسماني نور کتابونو نو هغه اعجاز او کمال دا دی چې هغه نور کتابونه تورات زبور انجیل هغه د اسمان نه راغلل انبیاء باندې نازل شول امتونو د پاره راغلل لیکن ترنن تاریخا و تمام دنیا کی اگرزیگا یہودیانو تورشا نصاراو تورشا عیسویانو تورشا او دا اغین تپوسو کا پختنو کا چه آیا تاسو تا آغا تورات چه پا حضرت موسیٰ علیہ السلام نازل شوئے دے آغا تورات در سرشتہ کنشتا عیسویانو تورشا آغا انجیل چه پا عیسیٰ علیہ السلام نازل دے هاغه مکمل مصحف شته کنيشتا ګورئ ما یو عرضو که چې اخوا دې خوا مه ګورئ دا پروګرام دی څوک بځي څوک به راځي د ټولو نه التماس دی ما طرف ته متوجه شئ مختصر ټیم دپاره لیکن که یهودیانو ته ورشي هغې نه پوښتنه وکړي نه تورات مکمل راوړلی شي نه زبور راوړلی شي نه انجیل لیکن قرآن کریم آغا برکتی کتاب دے چی در رسول اللہ علیہ السلام مبارک صدا پاس سوار لسوکال کی گی قرآن کریم در رسول اللہ مبارک عظیم معجزہ دا امام بیحقی رحمہ اللہ پختل کتاب کی در رسول اللہ مبارک معجزات راوڑی او فرمائی چی قرآن کریم در رسول اللہ آغا معجزہ وا چی سوار لسوکال مخی پر رسول اللہ را غلے هاغا مصحف سوار لسو وکال بعدم هاغا شان مصحف دے الى یوم القیامة با تکے پتکے دا قرآن محفوظ وی دا ہر قسم شر و فساد نیاد ساتی شوق سر سبحان اللہ دا یو کمال صرف دا قرآن کریم دے او بدیبان مختصر واقعات و ذکر کون ستاسو دا ذہن کلاولو دا پارا دے قرآن کریم کے اللہ فرمائی اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اے محبوبہ منچے دا صرف تاسو باندے نازل کری دے و نازلو وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ پتاکیق سرا مونگ دغی حفاظت کون کیو پدی کی سوک تحریف لفظی نشکولے الفاظ دا قرآن کریم سوک تبدیل تغییر نشرا وستے بدلول انشی کہ اسمان نظمہ کی تراش نظمہ نا اسمان کا و کمال کی ورسیگی کہ ہر زین راشی خود قرآن کریم پا الفاظوں کی حصو گتی نشی والے دادا قرآن کمال دے علامہ یوسف رحمہ اللہ اخبر کتاب از حیات الصحابہ کی یو واقعہ نقل کئی دے و صحابیوں دا اغیلان دی یو نوٹ و پیرس کی دا حجاج ابن یوسف یو واقعہ ذکر کرے دا قرآن کریم متعلق رنو دا قرآن کریم ہاگا مبارک کتاب دے چھ دی قرآن کریم کی دغا یو کمال و اعجاز دے چھ دی کسو تغییر و تبدیل نشر آوستلے حجاج ابن یوسف یو دیر ظالم بادشاہ تیر شوے دے 1,24,30,000 کسان صبرن یعنی ظلمن پخبل آسمانی وجلی دی دمر زیاد ظالم انسان تیر شوے دے دا ظلمی سحد نو ہر چابانی ظلم کرے دے یاد ساتی ورنو اتیائی صرف صحابہ کرام شہیدان کری دی عظیم عظیم صحابہ شہیدان کری دی رسول اللہ علیہ السلام مبارک یو عظیم المرتبت صحابی دا رسول اللہ علیہ السلام پر اشتاق مرازی حضرت عبداللہ ابن زبیر دا حضرت صدیق اکبر مسید دا اصحاب بن زوید دا رسول اللہ مبارک دخین زوی رازی دا هاغا مرشم دے و هاغا صحابی دے چھ رسول اللہ مبارک کل مدینی منورین مکی معظمین مدینی شریفی تک تشریف راولو نو اول مولود فی الاسلام بعد الحجرہ حضرت عبداللہ ابن زبیر لقب دے چھ مکی معظمی یہودیان ویل
من رسول الله مبارک و صحابہ و صحابیات بانی دا سے سحر و جادو کرے کہ ندی بنر اولاد نہ پیدا کی گی نو چکل مدینی منوری تا رسول اللہ را دے نو اول انسان چپالکانو کی پا اسلام پا صحابہ کرامو کی پیدا دے اغا عبداللہ ابن زبیر دے یاد ساتے اور نکل چے پیدا شمور اور آقا علیہ السلام تا یا رسول اللہ مور مبارک فرمائی چی مخبلی دا سنین پہ املاک دی ورکنے دا اللہ حبیبا دا خلی مبارک الارے ورکا آقا علیہ السلام کجور خلق لندک للا اور بیائی عبداللہ ابن زبیر تورکا حاضر عبداللہ ابن زبیر چی سوان شنو جوان شا 1500 اکالا عمر تا ارسیدہ آقا علیہ السلام مبارک یو رزی بھی جامن اگولے واقبل زان مبارک دے بھی نوستے وقبلی لگولے حاضرینہ پیو جام و لوخی کی اچھولے واق عبداللہ ابن زبیر تے آوازو کا یا عبداللہ تعال بالتراشا عبداللہ ابن زبیر راغے قربان فداک ابی و امی مور و پلار میں درن قربان شا حکم کوا رسول اللہ ورکوائی یا عبداللہ بحر العرشا او داد دغت ماہی یو سیٹ تواروا یو سیٹ کی خخکا لیکن یاد مرچ پتی بانی پرت چاہتا دمرانشی عبداللہ ابن زبیر آگے آگوینی راو آگستا بہر جرا قوت وینی تے او قتل رسول اللہ مبارک وینی زرطر آگا وینی وربانی غلب اکللا آگا تمام جامع راو آگستا خلی وربانی کی غستا طول جامع اسکلو آگے آقا علیہ السلام تا آقا علیہ السلام پہ پختنکے یا عبداللہ ابن زبیرہ زمان پوین بانی دس اکڑل عبداللہ ابن زبیر جواب ورکیا یا رسول اللہ وداس زیکی میں دفل کلچ دچا قدم بم پل پاس آلشی آقا علیہ السلام تعلم اشلو وطوی عبداللہ تاسخ کاریگی چی زماوین تاس کلیدہ یا رسول اللہ آؤ قربان ما حاضرین اسکلا آقا علیہ السلام ورطوائی ناسی نوئی چتا غلط کارو کا یا تا شرک و بدعاتو کا یا تا ناروا کارو کا ولد انسان درگ نچکم من روزی علماء زمون کول فقہاری کی چھ آغا من اسکل او آغا چھ درگ نوزی دا نجسی ولیکن اقل متکلمین پدے بانی قائل دی زیاد کہ دا رسول اللہ مبارک فضلات ہم دا پاکو پدیبانی دا گندگی نسبت و تصورم نشکولے دا رسول اللہ مبارک وین مبارکم پاکا ہوا عبداللہ ابن زبیر تمام وین دا رسول اللہ علیہ السلام مسکنا آقا علیہ السلام ورطوائی عبداللہ تو خطول عمر مسابقی او مقابلی کے خلق صرف غیگبانی ورزی لیکن یاد مرا عبداللہ تہاغ پرنے عبداللہ نے چتا زماوین ناس کرے اس زماوین سابقن تراغا اچھا سر مقابل انکی اچھا تا پغیگا بانی ورنشے گچا تا دی ورغلی پغیگا ندہاغ انسان اب کی بدماغ کرے عبداللہ ابن زبیر تا اللہ قوت ورکا اللہ عظیم طاقت ورکا ولد رسول اللہ مبارک منی اجب تراغا گرچ حدشا او صحابہ کرام بخبل محبین کی یوم سر مسابقی کولے مقابلی بکولے فقی گبانی بورکل عبداللہ ابن زبیر بچی چاہتا ورگا ہر یو انسان تیرا اغرزولو صحابہ کرام بخبل محبین کی بویل ہادا برکت دمی رسول اللہ دا ہادا برکت دا رسول اللہ علیہ السلام دمین مبارک دے روایت کی راضی چہاغ عبداللہ
یا الى یوم الوفات پوری اچارا پر زور نده اچا غیگ مبارک حقیق مانی چدت ورغلی دے ندا مبارک غیگ کن دے را گرہ ورزولے یاد ساتے ورندا دا رسول اللہ علیہ السلام دوینی دسکو کمال دے بھاگ عبداللہ چکل غشا والی او گورنر دا مکی معظمی شاہ رادے مکی معظمی تا اسما رضی اللہ عنہ پر سردا نهذا حجاج ظالم عبداللہ ابن زبیر تخط قلے گا چیا تسلیم شاہ او کا تسلیم کی گنا نبیا جنگ و جہاد تزان تیار کا نو اغم دا رسول اللہ علیہ السلام پغیق اللوی شوی معشومو دا رسول اللہ دا خاندان ظلمیو دا غیرت نڈک ظلمیو دا غیرت نڈک انسانو نو جواب وقتداو چی تسلیم کی گم نا خو جنگ تا در سر تیاریم راغ لکور تمور تویا امور جانی حجاج جواب آلی گلے دے چیا مات تسلیم شا او یا جنگ تیار شا موری جواب آترا کا تسلیم شم کا جنگ تیار شم عبداللہ بن زبیر تا اسما رضی اللہ عنہ جواب ورگے یا عبداللہ تما دا دیو رسی دا پارنیزی گولے نمی پید اکڑے چت ظالم تصرف کتا کی دا ظالم پسترگو کستر کی خفے کا مخامخ ورسر اجنگے گا ہم ہاگا اشولا چی ہاگا حجاج ظالم بادشاہ عبداللہ ابن زبیر صاحب شہید کا اور تاریخ لی کی چشپک ورزی دا مبارک پا مکہ معظمہ کی زورم دو اور دا مبارک دا جسد نا اخکول خوش